متمثل بتاع بس نابلني مساخم نزقال أملاخ كافلو كابتا جمر كلها دامي تروبا أبين دا تحقسكو داس نابلن نيزقال بزلفو كدام بزع خرصوص المحبور صقاتات من هنا في محبر تا بروجكت تا محبر كرسوس محبر كرسوس مالت simply هذا organization هذا تكال عينتا زي كونه هذا سئلو محدرا زي كونه هلوات هياوان قدسان أمنت ناي كرسوس مالت تم قدسان قلي داقم استوالدو حدش فطرة سخنو أمنت ناي كرسوس بتورنوف كتوعم كلها محبر الكتوعم زي محبر زيها يونيفرسالي حانت خوينا ات براكتيكال ابليكيشن تقباري منوابروغن طب لوكالي سلازي لوكال تشيرش زبهال زراخو بأحوات درار قويتا بحنساب زمقلو أحوات ببابين سأقان حرحدهم زتقاقوم أحوات محرحدهم زتهنا نسو أحوات اللو مال محبر زبلو زي براكتيكال زخونا نقل تشيرش مالت قدسان كولكتيف أكب مصوعي إيو سلازي محبر زقبار أقلقلوتات نمهناس نفس وكف كل نجر نمهناس مالت كابز تبقسنا هنا كابت مجمرتات معبايز بحال زدلي نمهناس انت كم انتي بمسرته على صار استيكي آتو هو مأتو يسقيدو استاي قبل مسوي والله إفسان 14 حادة بتم حمشتي أوفيسات ذهبوا مسي من تاي مسيلكم تم حمش أوفيسات نحبر كرساس كهان سواء أي كلهم حواريات نبيات وانجلويان ممهران قاسوت زبل حمشت أوفيسس تواهبو زلو مساتهم نتأكل كرساس نتمحبر كرساس كهان سواء أي كلهم أي هان سواني نمتاي دالة تواهبو እቶም ቅዱሳን ነቲ ግብሪ ኣገልግሎት ንሱኻ ምህናፅ ስጋ ክርስቶስ ሙሉኣት ምእንቲ ክኾኑ ኢሉ ሃዋርያት ነቢያት መማህራን ወንጌላውያን ጓሶት ሃበዩ ስለዚ እዚኦም ስርሖም እንታይ እዩ ነቶም ብዙሓት ቅዱሳን ኣመንቲሲ ነፍሲ ወከፍ ኣማኒ ንምህናፅ ስጋ ክርስቶስ ኢኩፕድ ክኸውን ንምህናፅ ስጋ ክርስቶስ ድልዋት ክኾኑ ምእንቲ حسب أملاخ إنفست زقبر لهم حسب أملاخ ديسبنس زقبر لهم زسروس لهم زم أوفيسات زاتهم عبيس أجاهيبو متوسكولش بحيل زتقام لهم أوفيسز كوينا مزيوم نأمنتي حسب فقد أملاخ بزعبا مهنة سجا خرصوص كسروس لهم أنتي مخنياتو بوتم بزحت قدسان إياه تأكل كرسوس تهنس نفسه كف أماني كل أماني زقلقل كل أماني صور زلوه كل أماني حسب أملاك زحسب نمهنا تمحبر نتقمي تمحبر نعبيت تمحبر نحاقوس تمحبر نعرفتي تمحبر تخون ملوءات ننتو خونيلو نزوم أوفيسات يبو سلازي محبر أملاك تهنت بزوم صوعنا يوم أوفيسات أيكونتر نساتهم نتوم نتمحبر زهان سوق قدسان نعوم ملوءات زقبروهم سلازي خلاتنا بكرسوس ملوءات كنكون بصحات كنكون المحبر نعرف نمحبر نسلام نعرفتي نمتحققاز نمتقام نسناي زبلني أملاخ نجر ننتخ نبقع استفرالي صقاتاتي جز أقلقلتي زبهالو كلهم تم أمنتي نمهنا تاسقا كونتريبيت سقبرو مالت سلازي تمرت هواريات أتوكرو أفتا محبرين زاتوكوري كريستوسن أفتا محبرين زاتوكوري كالي خلو تف نجرات شالدات تمتيتو يزخيد حدا إنجينر ديزاينز إلو بزعات زهنس هنسا ديزاين مسألو እቶም ነዳቆ እቶም ካርፓንቴርታት እቶም ኩሎም ዝንጎ ዝገብሩ ብሊኮት ዝገብሩ ማዕጾ ዝሰርሑ በበይኑ ኮይኑ ስርሖም ብዓቐን ነቲ ኢንጂነር ዝሃቦም ነታ ተሓሲባ ዘላ ፕሮጀክት ህንፃ ንምህናፅ ኩሉ እንናቱ ምስተዋፈረ እታ ቤት ያ ኮፍ ትብል ከምታ ወረቐት ተሳኢላ ዘላ ትቕመጥ እቲ ዲዛይነር ክርስቶስ ንማሕበረይ ኣብ ዝኸውሒ እዚ ክሃንፃ ማለት ንነፍሲ ወከፍ ዳግም ተወልደ ኣማኒ كهانصو مالت بسلام كهانصو
بحسب أملاك كهانصو بفقر أحوات كهانصو بمتقام نخلوت كهانصو بسنة استواصو كهانصو بحسب أملاك بملوات كهانصو ترانسفورميشن ملوات حسابات نخلوت تتقم مخان مالتي خلق ترقم يوم نمحبر منبابرو محبر سي لزوب محبر كخون لزوب زخانه من انت خون وهود من انت كخون أبو وهدت أبو زلوه ملآت حاجوس عليه ملآت عرفت له نبيت أملاك ناقيد سولس تحجوس كقبول كله اتبايتان السوق اتعبير له بايتاي حرستاي كحرس كله جراتي يلا معلم فرتيلايزر يقبر دقعي يقبر له يتعطحون اتبايته تزرع زرع زبله كله أبو يعبن يفرن محبر أملاك جراوند اللوا بايتا اللوا فرتيلايزر اللوا فرتيلايزيشن ويدقعي ناي محبر حساب أمنتي حد حساب يزاني لهم عن ترستي وانس ديفيجن ايكون ديفيجن نجرات كحنق يقبرو نجرات حقوس يخلف عرفتي يخلف تسفاتات كل نجار يزبالاشو oneness of the church is critical سيطان تارجيتو تاريخ مو بزعبة حبرتيو مبزحتي اتاك تقبرا محبر ابزي اخا اتاك يرنازلو ابتي وحدت بحال نسا تدا زيلا there is no ground معبايز بحال يلا satisfaction عقابت بحال أيهلون so oneness is key إذا بزانا يلومي حدا نفسي مسموخا تحكي بزعا معباي أينا النار إنا نيرنا أبتخال أي تروبع خا كريستوس هابلبنا حدري تمعباي كزرقحي وتي معباي كريستوس كمال أول لبنا كريستوس أورا خون كدم دكنا كدم ولدنا كدمنا حاليوت النفس كدم نفسنا خي ترفه كريستوس مسكونة ندكنا نولدنا ننفسنا ون صبوغ زغرنا حاليوت كنا حاليوت خوينا كريستوس لبنا نتحيزوي نتحاديروي سازت dealing with heart مستلبنا ديل مقبار بقدماي رينا هنا لو ما أنت تعلب ثايلنا تفانكشن وكا تكبار ناي لبي مس حساب مس سمعت مس فقد مس حلنا زاد حاجة فانكشن كم زلوي نارينا حجي لو ما أنت تاع نفسي تبهل بمحداث حسابكم تلوتو من بر نزعلم زي ايتم سولوا زبل تعلمتي ايتم سولوا كونتكست تاريخ مو بزعبه حبرت امنتي بمحداث حسابكم تلوتو سي نمنتاي خا تلوت تيلنا ابت كونتكست ابو بزعبه هيوت افتا محبر حونت حدنت حبرت مالت وانس كومون نختنبرو سي بمحداث حسابكم تلوتي individual spirituality كنا collective بزعما محبر ده حسبنا إن إحنا عبن نخل نبر نايقلنا self spirituality أي عبينا بزحات self spirituality زي ما عبولو الشباب كحسب أملاك وطي أمين كابتو وحدت نايتا محبر استواصو وطي أمين فانينهم كيدوم يوم نقال أملاك رقيس أمين نحبرت أملاك intentionally رقيس أمين نقال أملاك دفير أمين مخنياتو self spirituality أمعبيلهم رسوس عبيواتهم أي معبلهم أي عابين بلبهم ساتهم كو أي تحتهم كرسوس أي عابين وساتهم أي تحتهم ስለዚህ ናይ ገዛእ ርእሶም ዝኾነ ኢምፓየር ክገብሩ ክሳዕ ክንዱ ዝኸይድ ድላይ ኣምቢሽን ኣለዎም ቃል ኣምላኽ ኣይከልከሎምን መንፈስ ኣምላኽ ኣይከልከሎምን ምክንያቱ ሓደ ካብቲ ንመንፈሳውያን ዝኽልክለና መንፈሳውያን ረስትሪክት ይገብረና እዩ መንፈስ ቅዱስ ንበዓል ጳውሎስ ናብ ኢየሩሳሌም ከይከዱስ መንፈስ ቅዱስ ከልኪልዎ ረስትሪክሽን ንዕኡ ከይተረፈ ጥሒስካ ክትከይድ ዝገብረካ ዘይተለወጠ ኣእምሮ self spirituality ካብ ካልኦት እተፈለየ ሓሳብ ምሕሳብ ማለት መበገሰ ጥቕስና ናይ ሎም መዓንቲ ፊሊፒ 1:27 እንታይ ትብል ካብ 27 ክሳብ 28 ካብቶም ተጻረርቲ ብሓደ ነገር እኳ ከይሰንበድኩም እዚ ንኣታቶም ንጥፋት ንኣኻትኩም ግና ንምድሓን ምልክት እዩ እዚ ከዓ ካብ ኣምላኽ እዩ መጽኤ ክርእየኩም እንተኾይነ ወይስ ከየለኹም ስለ እምነት ወንጌል ብሓንቲ ነፍሲ ምሳይ እናተጋደልኩም ብሓደ መንፈስ ቀጥ ኢልኩም ከም እትቆሙ ምእንቲ ክሰምዕ ሓንትስ ንብረትኩም ንወንጌል ክርስቶስ ዝበቃዕ ጥራይ ይኹን ኢልዎም ኣብዚኣ
بحد منفس يلوم زلو منم زربا يبلو نشو كنحاسبلو نايدلينا نيزو بقول زخون اساينمنت يبلنا حد منفس كنكون مغنياتو منفس كرسوس تقبلنا داقم مستولدنا حد منفسينا ودو ينسو التكبار انتايو تاع منفسنا زلو كرسوس تمس منفسنا خوينو ولد املاح مخانو زمسكرنا منفس تستنايو حد منفس تتطمقنايا حنت امنت تزامنايا حنت امنت تا انو كلا حنت تشفى اسو كابت داقم لدتنا زمص نغر وان فقدات مبغسينا كل نغرناي سوزي حد منفسينا ابو حتى تقوم نغر تداقم تولد منفسنا نبلبنا خزرقح ناب حسابنا خزرقح مو يونيفورم خجبرنا تمهاروني حد بيت ملتس حد عينت كدان يخدنو مو نايت بيت مرتي تمهاراي زي كونس بتي كدان يفلت ايزلي يونيفورم أمرو ناسي حساب ناس يونيفورم خول حد عينت خول نتفقد أملاخ نتي نتمحبر مهنات من انت تخوني يونيفورميتي سو أبجا تايلوم سلا امنت وانجل بحنت نفسي مساي إنا تقادلكم بحنت نفسي مقدال سلا وانجل كريستوس يزبزلو اتمخنيات وانجل كريستوس اتمقدال كان منتايو حنت نفسي نمخانسي تقادلو يبلالو من منتاي من وانجل بحد منفس قاتلكم كم تقوموا من تخسمع حنتس نبركم نوانجل كرسوس بقى يكون بخلتا ترجم بجيجات ترجم يا زيا كان نبرتكم نوانجل كرسوس بقى يكون زبل نموصا ገንዘብ يتقوم لا فتصيمو زرخ يقول نبرتكم سي نوانجل كرسوس بقى يكون يدلكوا تخونه قالوا صحفات الله تي بنبرتنا نغويتا نبيت املاك نحجزو زلنا ነገር قالوا صحفات علينا قالوا مهر حواريات علينا ምክንያቱ ወሳኔን አድላይን እዛ ጥቅስ እዚኣ ግን ካልያ ንብረትኩም ዝብል ስቂሉ ሞራላዊ ህይወትኩም ኣብቲ ሕብረተሰብ ክትነብሩ ከለኹም ሲ ሕያወት ሰባት ክትኮኑ ዓይነት ላይፍ ስታይል ኣብ ደገ ማለት እውን ኣይኮነትን ዋላ እኳ ንሱ እውን ምስ ወንጌል ዘይፃረር ኢሉ ቁሩሕ ነገር እኳ እንተኾነ ኣብ ኮንቴክስቱዋል ትሕዝቶ ናይ እዚኣ ግን ንወንጌል ክርስቶስ ዝበቅዕ ንብረት ዝብሎ ዘሎ ሓደ ነብሲ ብዛዕባ ምዃኑ ስለዚ እዛ ንብረትኩም ንወንጌል ክርስቶስ ዝበቅዕ ይኹን ዝብል ዘሎ ህይወትና ኣብኡ ክንመዝና ንኽእል ኢና ብግሊ ንብረተይ ንወንጌል ይበቅዕ ዶ ይበቅዕን እንታይ እቲ ንብረት ብሓንቲ ነብሲ ምግዳም ምስ ካልኦት ሲ ሓደ ነብሲ ምዃን ኣበየናይ ደረጃ ኣለኹ ሕጂ እንተተዓዚምኩም ማሕበራት ቤተክርስትያናት ብሓቂ ንብረት ኣመንቲ ንወንጌል ይበቅዕ ዶ ኣብ ከተማታት ንወንጌል ዝበቅዕ ንብረት ኣለና ዶ ሓደ ሓሳብ ዲና ውሁዳት ዲና ኣይመስለንን ኣብ ብዙሕ ከተማታት ኣፍሪካ ኸይዱ ኤውሮጳ ኸይዱ ኣብ ኣሜሪካ ኸይዱ ማሕበራትና ብምፍልላይ ምስተፈልጠ እዩ ስለዚ ንብረትና ንወንጌል ኣይበቅዕን ኣብ ከተማኹም ኣብ ከተማ ዘለኽዎ ረበሻ መሊእ እዩ ፀቅታት መሊእ እዩ እዚ እንታይ እዩ ማለት እዩ ንወንጌል ዘይምብቃዕ እዚ ቃል እዚ ይፈልጥዎ እዮም ክንረጊፆሞ እዮም ዝኸዱ ጠጠው ዘብሎም ቃል ኣምላኽ የለን ኣምቢሽን ሓደገኛ እዩ ሰልፍ ስፒሪቹዋሊቲ ሓደገኛ እዩ ኣነ ከምዚ እየ ምባል ሓደገኛ እዩ ኣነ ከምዚ ክኸውን የልካ ኣምቢሽን ምሕዝ ሓደገኛ እዩ እቲ ዝኸውን ክርስቶስ እዩ እቲ ኣውራ ክርስቶስ እዩ እቲ በዓል ጉዳይ ክርስቶስ እዩ እቲ ርእሲ ክርስቶስ እዩ እቲ ንጉስ ክርስቶስ እዩ እቲ ጎይታ ክርስቶስ እዩ እቲ በዓል ራእይ ክርስቶስ እዩ ሓንቲ ራእይ እያ ዘላቶ ክርስቶስ ንማሕበረይ ኣብዚ ከውሒ እዚ ካሃንፃ እየ ምስ በለ ንምህናፅ ስጋ ክርስቶስ ንነፍሲ ወከፍ ሰብ ፀጋ ተውሂብዎ ኣሎ ከዓ ይብል እቲ ፕሮጀክት እቲ ቪዥን ናይ ክርስቶስ ንማሕበረይ ኣብዚ ከውሒ እዚ ካሃንፃ እየ ደጌታት ሲኦል ከዓ ኣይክሕይልዋን እዩ እዚ ከመይ ገይሩ ከምዝሃንፆ ክገልፅ ከሎ ከዓ
بمسفر وهبت كريستوس ننفس وكف نمهنات سجا كريستوس سجات وهيبو الله سازي ترأينا كريستوس مهنات حواته مثل الله حواته يكون أنصار ترأينا كريستوس ناي كريستوس رأي مهنات سجا كريستوس ترسيعه مفراس سجا كريستوس بهال رأى لنا أنت يلنا حدا سب عمسأني مخاني فلت مهنات مفراس مالتها يكون كريستوس نمحبري أبزخو حزي كهانصعي إيلو ቤተክርስቲያን ምክፋል ማለት ንቤተክርስቲያን ምርባሽ ማለት ኣብ ማሕበር ኣምላኽ ሻርነት ምህላው ማለት ግህነት ዘይምህላው ማለት ነታ ምህናፅ ራእይ ናይ ክርስቶስ ኣብ ምፍራስ ንሳተፍ ኣለና ማለት ራእይ ናይ ክርስቶስ ግን ምህናፅ ስጋ ክርስቶስ እዩ ራእይ ኣለኒ ዝብለኒ ሰብ ናይ ምፍራስ ራእይ ናይ ኣምላኽ ናይ ክርስቶስ ኣይኮነን ብጀካ ናይ ስጋ ሰብ ቆሮንቶስ ኣብ ውሽጦም ዳ ሻርነት ነበሮም እምበር ኣብ ካልእ ጎደና ከይዶም ማሕበር ኣይመስረቱን رؤي برؤي نوندو نسو أم محبر فلاليخا نحوات مرأي مفراس محبري بمعرن حوات كازي تر انت خوينكا بمعرن حوات كازي تفكر انت خوينكا بمعرن حوات كازي تدنقص نحر خوينكا السوون اي هنس انتا محبر أم كورنتوس نعوي زعر زلون توشتاوي حلوات هاي محبري عرين بر دقز واتسام في اللاي هو ما عينت نقر تسمعين تراين سلازي فلت بغال أملاخ مسرت عزيز تخوننا كوندمن ديو زرقات ديفيجن فحج انقرح مبا فتسيم خوا أملاخ يكون بزخون عينت نقر جاسيفاي كخونا يكلم ديفيجن مستقبره بتاقل قروت اتمحبر ولا انت عباية سبات ولا انت بزحو نسو متكاتا نايت تقبار محوي نايت تقبار كخون ايكلن كافرد زملت يلا نتاز the action of the division of the body of Christ accountability كله أب منبر فرد كريستوس قرب سلازخوان so نبرتنا نونجل اللي بقع دي بقعن بقلنا كل جزء خنعقنا نهواتنا يقبعنا أنس نمثل الله مخنيات دي ويس نموه حد نسلام نعرفتنا تما حبر مخنيات دي وين ربش عينا فلي دي نسبات تريت تقبر بمعاريه نحواتي يزري كم قال أملاخ دي في محبر زريون نقرب بنا كريستوس ويس سقيلة بأوبينيون ناتي بزمثلن كان حاسبه يدلي سلازي حدا نفسي بحدا نفسي مساي ناتقادلكم بحدا منفس قاتلكم كم تقوموا من تخسمع هانتس نبراتكم نوانجل كريستوس زبكع يا أخي حانت حساب مخانا يو نوانجل كريستوس زبكع attraction evangelism زبهالان confrontational evangelism and attraction evangelism زبهال confrontational evangelism كدكا قط نقص رخيبكا initiate غيركا بعلخا تمسكر كلخا وانجيل كخون كله اتخلاي كا attraction كا اتنوانجيل زبكع منبابرو نايتا محبر حنت نفسه زغر نقر attract يقبر يسحب نوانجيل زبكع زبلا زلا نوعي حنت نفسي حنت حساب بحدا غينو أبز عالم زي ركب نقر نوعو دلي سب لماذا مراخي تخون ترى برهان تخون زتعام جو يخون مقرت يخون أما أخلتي distorted crooked generation معناته نحن حدش ولدينا وكحركة بكرسوس تلو نص حدش فطرات بيتروس أم عرف كلتين قطر 4 كلتين እቶም 3000 ነፍሳት ናብ ወንጌል ነተዘረቡ ባሂሎም ክመፁ ከለዉ ታናይ መወዳእታ ቃል ተዛረቦም እንታይ ትብል ካብ ዝቕጠይና ንወለዶ ንሕድገት ሓጢኣት ተጠመቑ ኢሎም ካበየናይ ካብ ዝቕጠይና ንወለዶ ደሓኑ ኢሎም immediately ንሕዛ ጥቕሲ እዚኣ እንታይ ኢሉ ነተዘረቡ ባሂልዎም ተቐበልዎ 3000 ነፍሳት ከዓ ናብታ ማሕበር ተወሰኺ ይብል ካብ ምንታይ ደሓኑ ኢልዎም ካብ ዝመፅእ ፍርዲ ይኮነን ካብ ዝመፅእ ቁጣዕ ኣይኮነን ካብ ካልኣይ ሞት ኣይኮነን እንታይ ደኣ ካብዚ ቀይናን ወለዶ እዚ ደሓኑ ቀይናን ወለዶ ዘይኣምን ወለዶ ማለት እዩ ካልእ ትርጉም የብሉ ብክርስቶስ ዘይኣመነ ዳግም ዘይተወልደ ፍጥረት ወዲ ኣዳም ቀይናን ወለዶ ምዃኑ
أبا قال يسوع زي أمن مالك بكريستوس يسوع بونجل أملاك زي أمن مالك ستة زي أمن زقبر قبر نقبر كلنا بقى يكون نحن سكابت زلنا جنريشن كي ترى دي حنا أبقالات ياون كابزا حج زلا أكيد علم من تخد حنا نايلو سلينا نفسه بجازة هابيلو كابينتي أب بطرس كابزا قينا نولدو كندحن نعود حانيلو كابزا قينا نولدو قالات يا خا كابزا حج زلا أكيد علم من تخدحن the present age نفسات فتت خوينا زار حج زلنا يا علم أب نفسها فتوات كان نجهب كلنا نخلقو زي نحسب المحبر أملاق زي نحسب نعايز تعملنا تراي نبل تدا خوينا محبرات محبر يربشو سلازغانه كابزا أكيد ذا علم نمدحان كنلوت يدلي مالت كريستوس كاب كل كابز مص قطعات هنا حدا كابت زمص قطعات حدا كابز قينا نولدو خلته كابز حج زلا أكيد علم كا ينادي هنا نايزوس إيت ترانسفورميشن أو حسابنا كنلوت يدلي مالت حدا حساب كنحسب حدا تيموثيوسن باولوسن زنبروم ركب حدا حسابي نا فيليب خلته نتمحواتا فيليب زلو كابتي بيت مأسرتو كوينز حفايا نتيموثيوس كسدلو مس حسبه بناي هلواتكم كم تا نفسي حاسيبو بنصه لب زحلي حدا قايب اللينمو انا بزعباكم فليت من انت بحك بلني قلطيفه نتيموثيوس كل خلكم بغويتانا يسوس تسفا يقبرالو اقصيسان حدا نشعو كلاتهم نتناي رؤسهم يوم زدليو نتناي يسوس كريستوس ايكونن يلون ريهم كم تا نفسي حاسيبو بنصه لب زحلي من تراحي تيموثيوس تراحي كم تا نفسي حاسيبو ريهم حدا حساب حدا نفسي إنا نبزلنا كم تا نفسي زحسب من تراح يزلهم ساي تيموثيوس مخرا أملاخ تردو فقد أملاخ تردو من بابرو محبر تردو حسب باولوس انتاي كم تا نفسي حاسيبو إلوزلو تيموثيوس كم أي زحسب كم تا نفسي زحسب سبي مالت بزعباكم بزعبا هلواتكم سي زحسب كما غير زحسب يلو مخنياتو نتيموثيوس صدو زلو بزعبا هلواتم قدسان لوكال تشيرش فيليبيز نبرت هلواتهم كما يهلو تشاقيلهم هلو بزعا مسار باولوس تشاقيلهم هلو بزعاتي محمام نايتي كغلغلو يلو سردو وحاو كل شقالت هلو هلواتهم كما يكم زلو مخفلت نتيموثيوس كسدلهم حاسبو مخنياتو تيموثيوس طراحيو كمتا نفسو زحلي نمحبر حوات تيموثيوسهم فيليبي كمتا باولوس زحلي يلهم زي شاقللهم تيموثيوس دقاسي سئنلهم حلواتهم كما يكون يهلو شقرقر يبلو يهلو محمام ناي تحاو مئسار ناي باولوس كلهم اللي تحاو شو تزي عارفو حقوسو دليو تقاسنو دليو مهنا تسقى خرصاص كمزي براكتيكال تقيلو حدا complicated theology كنا كابش قالت نص أخون دليو إمبشي نتحاو كغلغلوز نبرو زغلغلوز نبره نساتهم من تقاسنو يلوسي ننفسو خي حسبه نعوم سديد الله يسدلكم الله خيلو نابرز زخا تيموثيوس كا هلواتهم فليتو هلواتهم حيزو لخ مصخا نتيموثيوس ون يلو خلو مالو نمنا صغا خريستوس كاب شقالت كدحنو زيا حاليوت how much more بحسب اندا نبرنا سخون حاوسي غيو حدر يبلو ما تسميعو حدر يبلو هلوات نايتهم حوات نايتهم قدشان peace joy happiness حتى محبريات منست مخنياتهم كالوت كم ناي باولوس يحسبون مالت بزعا امنتي اب فيليبي زلو قدشانسي قد يبلوم شقلت يبلوم كو مالت نمتاز خم يلوم اب تاسير حدن كلاتهم نناي رؤسهم يوم زدليو نتنا يسوس كريستوس ايكونن نناي رؤسهم يوم زدليو اب زمن زي غنون يزي نمحبر املاك ايكونن زحل سب نناي رؤسو نغاري نتنا كريستوس ايكونن ناي رؤسهم يوم زدليو نتنا يسوس كريستوس ايكونن تيموثيوس راح يزلنا حديلو اما حبر كمزي عينت حلوات ألنا ناي رؤسهم سبات
نايقلهم أقولوا سيرف spirituality تنبر وهدى تمحبر عرفت تمحبر مقوس قال نايتو أمنتي حسابابتي زخدو عقابة تسأنو كسانة تسأنو established كوينوم أب حدا محبر كوينوم عريفهم كينبرو أبتن محبرات زبزح وتنكم مزقبرو نناي رؤسهم بر نتنا يسوس كرسوس لزي حاسبي فيليبي خلته قصة إسران حدا كلاتهم نناي رؤسهم يمزدليو نتنا يسوس كرسوس أيكونهم تماتيوس جن نسا فيليبي يشغل اللهم كاب شغالتهم دحان كخونو أخن باولوس كوينو تخيد باولوس كازسي كم نفسه يزحسب اللهم ناي رأسنا دون حسب ناي كرسوس نجر محساب مالت نتم قدسان عرفتن سناين محساب مالت تم قدسان بمخنيات ناتيسي عرفات كفانو أبتا محبرسي نتا محبرسي زلك الرأي مالتي نقناي كرسوس حساب نسي الذي حدا نفسي نكون حدا حساب كلنا يدلي زيادة قدامي تنقلت بوينت إن هري تحنت خابن وان صول حدا نفسي نكون حدا حساب كنحسب لنا أنقدونا دلاينا حررتنا حلمنا صلوتنا بحقنا كله تايكونا لو تحسبنا حدا حسب حدا حسب كنكون حدا نفسي نمخانسي حدا نفسي the whole thing نفسي حسابات تأمره مالتي سمعيت الله دقنا فقادك الله حجتي رتعن أفلطون أبتي مايند ناتنا في أمرنا one thinking كهلونا الله كتنا حسبوس تايكونا الله حدا نفسي نمخان كنا نكد علم كدبا كورنثوس حدا عصرت أحواتي كلاتكم حدا زربا تزاربوا بحدا لبن بحدا حسابن فتصم كتقاطعوا انبار مفلاي كهلوكم امعدوكم الله خيبو حدا زربا بحدا لبن بحدا حسابن حساب مالت كل شيء تحسبه كل شيء تحلمه كل شيء تدلي نجاري حساب زبلو زلو انتي نحسب انتي ندلي انتي نبهك بهجنا كريستوسن اتا محبر خون ادهبونا دلاينا حساب ناس تبلوز فلتات كريستوس كخونا له هنياتو بكريستوس زي تحوزنا نكريستوس زي تلماميدنايو experientially بمنفس قدس نكريستوس جينيون ناي بحق زخونه منفساوي زخونه طعمن عرفتن نلمامر تزي هلينا هذا حساب كله ناكل سيزو خلاتنا نمنتاي نحسب فلتات كريستوس فلتات كريستوس تاي مالت تام بكيستي قدم كم ببالكم يمو فلتات كريستوس تاي مالت مخانو قرب كفا قبره فيليبي سلسته تقصي شمون تشعتني أينمو بأمنة كريستوس بأمنة كاب أملاخ زركب صدقي امبر بحجز مت صدق حيزة أيكونكم نكريستوس من تخربح هذا بوخ ركب كلته بحق سلاتي بلوغ فلتات كريستوس قويتا إله سليو إزخل توتصعفو كلكم وصع قصره كلكم بحاف قصر له بارسي فتصمات زبلنا كلنا إذن حساب بقال نجار حسابكم نبينو انت خوينو تما نو أملاك قلصلكم يوم اليوم مغنياتو فللي أقاتيموهم نيريو أمتحب أبا حوات فيليبين تنترمس أبزلوا برطعة ترمتات نكرسوس من تخربح يبلالو حجي تبلوس فلتات يسوس كرسوس نابو نقلب بروس فلتات تايمالد بزعبا كرسوس مفلاط مالت هيكون بزح سبب زمن زي كريستولوجي مهاري
ክሪስቶሎጂ ምምሃር ጽቡቕ እዩ ፍልጠት ስለ ዝኾነ እዚ ዓይነት ፍልጠት ንሱ ግን ኦብጀክቲቭ ኖውለጅ ሓፈሻዊ ሓቂ ብዛዕባ ክርስቶስ ምፍላጥ ማለት እዩ ጥዒምካ ዲኻ ጣዕምካዮን ግን ካልእ ሕቶይ ሰከንደሪ ካልኣይ ጋራንቲ ይኮነን ክሪስቶሎጂ ዲፕሎማ ሰርቲፊኬት ዲግሪ ምህላው ንክርስቶስ ኢየሱስ ሳብጀክቲቭሊ ናብ ምፍላጥ ዋላ ሓንቲ ክሳብ የብሉ ሓደ ግዜ ኣሕዋት ይብሉኒ ኣብዚ ዓዲ ምስ መጻኹ ብደጋጋሚ ኣብ ናይ ክርስቶስ ነገራት ኣተኪረ ከገልግል ምስ ሰምዑኒ ብዙሕ ብዛዕባኡ ተቀራሪብና ብዙሕ ምስ ሰምዑኒ بتمهرت ملكع سي عين فلطو نيرنا يلومني حيلنا بصولت ጥራይ ስለ ዝነበረ ጸለይቲ ስለ ዝነበርና ግን ብሓይሊ ጸሎት ግን ነቲ ክርስቶስ ነስተማቅሮ ነርና እቲ ፍልጠቱ ግን እቲ ኦብጀክቲቭ ኖውሌጅ ግን ፈጽሚ ነበረና ነይሩ ስለዚኦም ከምዚኦም ዓይነት ኣሕዋት ብጸሎት ብመንፈስ ቅዱስ ንክርስቶስ ዝተማቅርዎ ሰባት ብኡ ዝዓግቡ ሰባት ብኡ ዝሕጎሱ ሰባት መንፈሱ ፍስስ ዝብለሎም ሰባት ርባታት ህይወት ኢንጆይ ዝገብሩ ሰባት ካብቶም ዲግሪ ናይ ክሪስቶሎጂ ዘለዎም ርክብ የብሎም ሰርቲፊኬት ክሰቅሉ ይኾኑ ብዛዕባ ክሪስቶሎጂ the study about Christ ማለት እዩ ብዛዕባ ክርስቶስ ምጽናዕ ማለት እዩ ኣብ ወላሕንተ የብፅሕን ብመንፈስ ቅዱስ ፌሎሺፕ እንተዘይብልካ ሳብጀክቲቭ እንተዘይኮይኑ እሱ ተ ኦብጀክቲቭ ኖውሌጅ ሳብጀክቲቭ ተዘኣዘይ ኮይኑ ፕራክቲካሊ ኣብ ህይወትካ እትላማመዶ ጣዕሚ እንድሕር ዘይተቀይሩ ሰርቲፊኬት ኮይኑ ይተርፍ ስለዚ ኣድህቦ ብዘመን እዚ ዝሪኦ ዘለኹ ሃታ እዩ በቲ መምህራን ሰርቲፊኬት ዝህቡ ብዙሓት እዮም ሰርቲፊኬት ክወስድ ዘለኻ ብዙሕ እዩ ብሓቂ ንክርስቶስ ግን ሳብጀክቲቭሊ የተማቅረሉ ዶ ሰብ ኣይተማቅሮን ካልእ ታሪክ እዩ you don't need certificate ኣድልየካኒ ሳብጀክቲቭሊ ንክርስቶስ ክትፈልጦ ጣዕሙ ዕግበት ካብኡ ፍሰት መንፈስ ክርስቶስ ስቂልካ ቃል ኣምላኽ ተንብቦ ከለኻ ዋላ ውሕጥ ዘብለካ ዝምስጠካ ዝምቅረካ ስቂልካ ባህታ ወለድና ክምርቑ ከለዉ ብር እንዳበልካ ተሓጎስ ይብሉ በቃ ብር ኢልካሲ ምንም ዝረኣኻ የለን ካብ ርቃስካ ሓቅ ትሕጎስ ከምኡ ማለት እዩ ንክርስቶስ ክፈልጦ ዝብል ዘሎ ጳውሎስ ብዛዕባ ክሪስቶሎጂ ኮነ ብዛዕባ ክርስቶስ ምፍላጥ ዝፍለጥ ኦብጀክቲቭ ኖውሌጅ ኣይኮነን ዋላ እኳ ንሱ ዘድሊ እንተኾነ ብመፅሓፍ ቅዱስ ክትመሃሩ ንሱ ትመሃሮ ናብ ሳብጀክቲቭ ክትኣቱ ምእንቲ እምበር ኦብጀክቲቭ ኖውሌጅ ሒዝካ ጠጠው ክትብል ኣይኮነን ኣብ ቴዎሎጂታት ዝመሃሩ ኤቲስት ቴዎሎጂ ዝምህሩ ኣለዉ ሳውንድ ቲችን ማለት እዩ ኢረር ዘይብሉ ትምህርቲ ክርስትና ዝምህሩ ኤቲስት ኣለዉ ኣብ ኮሌጃት ወምዮም ዝብሉኻቶም ዝመሃሩ ኤቲስት በቃ ብኣምላኽ ዘይኣምኑ ግን ፈትፊቶም ብዛዕባ ክሪስቶሎጂ ይምህሩኻ ብዛዕባ ኤስካቶሎጂ ብዛዕባ መወዳእታ ዘመን ኮፍ ዘብሉልካ ግን ኣይኣምኑን እዮም ኣምላኽ ከም ዘለዎን ኣይኣምኑን እዮም ሕጂ እቲ ፍሉይ ነገር እዛ ጳውሎስ ዝዛረቦ ዘሎ ሓደ ተንተርሚ ዋላ ንክርስቶስ ምእንቲ ክረብሕ ነጋዳይ ክነግድ ከሎ መክሰብ እዩ ዝኸስብ ትርፊ እዩ ዝረክብ የዋህልል በብቁሩብ የዋህልል ንክርስቶስ ክረብሕ ገይን ክገብር ኣብ ተፅባሕ ሎሚ ሳምቲንግ ኦፍ ክራይስት ገለ ናይ ክርስቶስ ኣብ ልበይ ዝፈስስ ባህታ ዕረፍቲ ሓጎስ ፅባሕኻ መሊሱ ዝወስኽ ድሕሪ ፅባሕኻ ካልእ ዓይነት ኣብ በበይኑ ዳይሜንሽንስ ናይ ህይወት ግራጁዋል ስለ ዝኾነ ዘገምታዊ ስለ ዝኾነ እቲ ምዕባይና እቲ ናይ ክርስቶስ ነገር እቲ ኦል ዳይሜንሽናል ጉድነስ ኦፍ ክራይስት ቀፃሊ እዩ ዘገምታዊ እዩ እንታይ ግን ክኸውን ኣለዎ ንክርስቶስ ምእንቲ ክረብሕ ማለት እንዳወሰኸ ኸይድ ሓጎሰይ ዕረፍተይ ምስ ኣሕዋት ዘለኒ ኣብ ማሕበር መነባብሮ በቃ ናይ ክርስቶስ ነገር ጥራይ እንዳኾነ ክኸይድ ምእንቲ ክረብሕ ብኡኻ ክርከብ ከም ጎይ ሓፍ ዝቆፀሮ ነገር ሓደ እቲ ኣብ ሕብረተሰብ ብሉፅ ዝገብሮ ነገራት እዩ እስራኤላዊ ምዃኑ ሓለት ቢንያም ምዃኑ ፈሪሳዊ ምዃኑ እኳ ኣብ ዘይመንቅብ ምዃኑ እተማህረ ኣብ ትሕቲ ገማልኤል ተማህረ ምዃኑ ኩሎም እዚኦም ኣብ ሕሰብ ኣብቲ ሕብረተሰብ ኢሊት ዝገብርዎ እዩ ሓደ ኖብል ዝኾነ ሰብ ዝገብርዎ እዩ ብሉፅ ፀብለል ዝበለ ሶሻል ክላስ ናቱስ ሃይ ክላስ ዝገብሮ እዩ እንተኾነ ግን እንታይ ኢሉ
بكريستوس بؤو ምእንቲ ክርከብ ኢሉ بكريستوس ተዘይተረኺቡ ኣውቶማቲካሊ ብኣይሁዳውነቱ ክርከብ እዩ ርኽብ ምስ ኣበሎ ሰብሲ ኣይሁዳውነቱ እዩ ጎሊሑ ዝረአ ናይ ፈሪሳዊ ናይ ኣብ ትሕቲ ገማልኤል ዝተማሃሮ ፍልጠት ነውለጅ ዝወፅእ ካብኡ ስነ ስርዓት ዲስፕሊን እዩ ዝረአ ክርስቶስ ኣይኮነን ብኡ ክርከብ ክብል ከሎ ብክርስቶስ ግን እንታይ ክኾን ኣለዎ መጀመርታ እቶም ኣብቲ ሕብረተሰብ ረመንቅብ ዘይብሉ እዩ ግን ብዘይ ክርስቶስ እዩ እንታይ ይዓብስ ስነ ስርዓት ዘለካ ሰብ ግን ደረቐ ነገር ተኮይኑ ድሕረ ባይታኻ ሃይሊ ዲስፕሊን ክኸውን ይኽእል እዩ ሰብ ጸጋን መንፈስን ግን ረሊዝ ዘይገብር ዓይነት ክኸውን ይኽእል እዩ ስቂሉ ድሩቕ ክኸውን ይኽእል እዩ ናይ ገዛእ ርእስኻ ስለ ዝኸውን ብርእስኻ እንተተረኺብካ ዲስፕሊንካ ይርአ ክትዓቢ ከለካ ዘጥረኻዮም ፐርሶናሊቲታት ይረአዩ ዋላ ፅቡቕ ይኹን ንዕኡ ንብምሉእ ጓሓፍ ኢሎ ጳውሎስ ዋላ ብዘይ መንቅብ ምዃን እንታይ ደኣ ብኡ ክርከብ ብክርስቶስ ክርከብ እንተኮይነ እዞም 7 ነገር ክጠፍኡ ኣለዎም ከምዘይ ናተይ ክሪኦም ኣለኒ ተጓሕጒሖም ካብ ልበይ ክወፁ ኣለዎም ክርስቶስ ኣብ ልበይ ክሓድር ኣለዎ ድልየቱ እዚ እዩ ሓሳቡ እዚ እዩ ሃረርታኡ እዚ እዩ ሓደ ሓሳብ ንሕሰብ ማለት ዝብ ዘለኹ ብሉፅ ፍልጠት ክርስቶስ ነድህብ እየ ዝብ ዘለኹ እዚኣ ሓደ ነብሲ ክንከውን ናብቲ ብሉፅ ፍልጠት የሱስ ክርስቶስ ኩላትና ነድህብ ብሉፅ ፍልጠት ክርስቶስ እንታይ እዩ ካብ ክርስቶስ ዝርከብ ጣዕምታት ኣብ ግሊ ህይወትና ከነስተማቕሮ ተኽኢልና ተኣኪቡ ናይ ኩላትና ጣዕሚ ነቲ ግራውንድ ናይታ ማሕበር ነቲ ባይታ ናይታ ማሕበር ፈርታይል ክንዓብየሉ ገራዕራዕ ክንብለሉ ንኽእል ክንዕንብበሉ ክንፈርየሉ ንኽእል ጥዑም ክንወፅኣሉ ዘይንደሊ ዓይነት ንነባብሮ እንዳእተና ክንከይድ ንኽእል ቀስ ኢሉ ከዓ እንዳዓበየ እንዳወሰኸ ይኸይድ ኩሉ ግን እንታይ ክሓስብ ኣለዎ ጸጋይ ፀብለል ኢሉሲ ኣሎ ዝበሃል ኣገልጋሊ ክኸውን ኢሉ ዝሓስብ እንተኮይኑ እቲ ቃላት ጥዑም እኳ እንተኾነ ሰልፍ ስፒሪቹዋሊቲ እዩ ንሱ ፈፂምካ እዚ ካብ ካልኦት ኣመንቲ ተፈሊኻስ ዓብዪ ኣገልጋሊ ንክትከውን እዚ ኣምቢሽን እዚ ቶታሊ ኣስፓይሬሽን ይኸውን ዘሎ ኣምቢሽን ሓደገኛ እዩ በቃ ንኣምላኽሲ ከምዚ ክገብረሉ ገር ኖ ኖ ኖ ኖ ከምዚ ሱፐር ናቹራል ዓይነት ታሽ ከምዚ ዝበሃል የለን ፕራክቲካሊ ኣብታ ማሕበር ስፒሪቹዋል መነባብሮ መንፈሳዊ መነባብሮ ሕውነታዊ ንሱ እቲ ኣብ ዓለም ተራእዩ ዘይፈልጥ ኣብ ኤፌሶን ተጻሒፉ ዘሎ ካብ ብዙሕ ዓይነታት ጥበቡሲ ነተማ ኣብ ሰማይ ዘሎ ሕልቅነታትን ስልጣናትን ምእንቲ ከፍልጦም ትብል ጥቕሲ እታ ጥበብ ኣምላኽ ኣብኡ ኢልዋ ዘሎ ጥበብ ዝብል ፍልጠት ዝብል ቃል ኣብ በበይኑ ኮንቴክስት በበይኑ ዓይነት ትሕዝቶ እዩ ዘለዎ ኣብታ ኣብ ኤፌሶን ዘላ እቲ ብዙሕ ዓይነት ጥበብ ኣምላኽ በታ ማሕበር ገይሩ ከፍልጦም እትብል ግን እታ ጥበብ ንሳ እንታይ ኣመሲልኩም ኣይሁድን ኣህዛብን መኻፍልቲ ሓንቲ ስጋ ምዃኖም this is the wisdom of God ክዕረቑ ዘይክእሉ ብሓንሳብ ክኾኑ ዘይክእሉ ሓደ ኣካል ክኾኑ ዘይክእሉ ኣሕዋት ክኾኑ ዘይክእሉ ተዋሂዶም ክኸዱ ዘይክእሉ ሲ ሓብ ሓንቲ ኣካል ውሁዳት ክኾኑ እዚ ጥበብ እዚ the wisdom of the harmony of the body of Christ the wisdom of ቶም ክልተ ክራኸቡ ዘይክእሉ ኣህዛብን ኣይሁድን ኣይሁድ ኣብ እንዳ ኣህዛብ ኣትዮም ክበልዑ እኳ ዘይፍቀደሎም ክኣትዉ ዘይፍቀደሎም ዓይነት ዝነበረ ቀፅሪ ስለ ዝፈረሰ ሰላም ስለ ዝመፀ እታ ዊስደም እንታይ ትበሃል ትብዙሕ ዓይነት ጥበቡ ነቶም ሕልቅነትን ስልጣናትን ከፍልጦም ትብል ኣይሁድን ኣህዛብን መኻፍልቲ ሓንቲ ስጋ ምዃኖም እያ እታ ኮንቴክስት ሰታ ዊስደም ክውራዳዱን ክወሃዱን ዘይክእሉ ሰባት ሲ ብክርስቶስ ክወሃዱ ከለዉ this is the wisdom of God تعبي wisdom of God ክወሃዱ ዘይክእሉ ሰባት ክወሃዱ ከለዉ ኣይሁድን ኣህዛብን ንሕና ዋላ ብስጋ ዘይወሃድ ምክንያት የብልናን ኦፒኒዮን ናትና ግን ኣይሁድን ኣህዛብን ይገብረና ኣሎ ኦፒኒዮን ፐርሰናል ኦፒኒዮን ሓሳብ ኣምላኽ ከማን ኣይኮነን ኣምቢሽን ፐርሰናል ኣምቢሽን ሰልፍ ስፒሪቹዋሊቲ I want to be ከምዚ ዓይነት ኣገልጋሊ ክኸውን እየ this is a no ጸጋ ሪሊዝ እዩ ዝኸውን ሪሊዝ እዩ ዝኸውን እምበር it's not by ambition ዋላ ቀዳማይ ቆሮንቶስ 12 ብጀካቲ ምሳኻ ዝነብር ዘይልወጥ ጸጋታት ክትእከብ ከለካ ጥራሕ ዝኸውን ኣሎ ምስ ተኣከብኩም ሲ ዝብል ኣብ ክልተን ዝምቀላተን ቆሮንቶስ 12 ዘሎ ውህበታት ናይ መንፈስ ቅዱስ ትገልዩ ኣብ ታሕቲ ዘሎ ሃዋርያ ትኾንካስ ዋላ እንተጌሽካ ሃዋርያ ኢኻ ዝኾነ ዓይነት ጸጋታት ትጸጋኻስ ጌሽካ ዋላ ኣይቅየርን እታ ኣብ ላዕሊ ዘላ ግን
ንነፍስ ክትእከብ ከለዎም ንነፍስ ወከፍ ምግላፅ መንፈስ ይወሃቦ እዩ ትብል ኣሎ ምግላፅ መንፈስ ማለት ክትእከብ ከለኹም መንፈስ ኣምላኽሲ ማኒፌስቴሽን ኦፍ ዘ ስፒሪት ይኸውን ይብል ገሊኡ መዝሙር ይመፆ ንፅባሒቱ ግን ዘማራይ ማለት ኣይኮነን ገሊኡ ትንቢት ይመፆ ንፅባሒቱ ግን ድሕሪኡ ነቢይ ማለት ግን ኣይኮነን ሽዑሲ ማኒፌስቴሽን ኦፍ ዘ ስፒሪት ማኒፌስትስ ኣብቲ ሕብረት ገሊኡ ይንበ ገሊኡ ይዝምር ገሊኡ ከምቲ ይብል ገሊኡ ከምቲ ይገብር እታ ሞመንታሪሊ እዋናዊት ትኸውን ኣብቲ ሎካል ቸርች እዩ ዘ ማኒፌስቴሽን ኦፍ ዘ ስፒሪት ሞመንታሪሊ ንዓያ ትገልፅ ንሳ ስለዚ ኣምቢሽን ብዙሕ ኣየድልዮም እቲ ፀጋታትካ እንታይ ኢሉ እቲ መንፈስካ ንነፍሲ ወከፍ ከም ዘድልዮ ገይሩ ይዕድሎ እዩ ዝብል እቲ መንፈስ ከም ዝደለየ እዩ እምበር ንሕና ከም ዝደለና ኣይኮነን ኣነ ከምዚ ክኸውን እየ ክንብል ኣይንኽእልን ኢና ከምዚ ክኸውን ይደሊ ክንብል እቲ መንፈስ ከም ዝደለየ ገይሩ ስለ ዝዕድሎ ንሕና እንታይ ኢና ሕውርነት ሕብረት ምስ መንፈስ ንክርስቶስ የሱስ ብሉፅ ፍልጠት ክርስቶስ መዓልታዊ እዚ ሳብጀክቲቭ ይብሎ ኣለኹ እዚ ብሉፅ ፍልጠት ንጳውሎስ ዝብሎ ዘሎ ኩሉና ከዓ ፍፁማት ዘበልና ኩሉና እዚ ንሕሰብ እዚኣ ክገድፈልኩም ደልየ ብዛ ቀዳመይቲ ፖይንት እዚ ሓደ ሓሳብ ንሕሰብ ሓደ ነብሲ ክንከውን ፍፁማት ዘበልና ኩሉና እዚ ንሕሰብ እቲ ዓይነት ሓሳብ I want to know Christ the excellent knowledge of Christ ማለት excellent peace ገርኩም ተርጉሙ excellent joy excellent happiness excellent love excellent fellowship excellent brotherhood كل ነገር سي excellent ናይ ክርስቶስ ነው በክርስቶስ በጎይታ ብሉፅ ፍልጠት ማለት ብሉፅ ሰላም እንዳወሰኸ ዝኸይድ ማለት እዩ ብሉፅ ሓጎስ ብሉፅ ዕረፍቲ ብሉፅ ሕውነት ብሉፅ ፍቕሪ ብሉፅ ምትእምማን ብሉፅ ምውህሃድ ሓሳብና ግን እንታይ ክኸውን ኣሎ እዚ ብሉፅ ልምምድ ፐርሰናል ልምምድ ናይ ክርስቶስ ኣድህቦና ንሱ ጥራሕ እንተኮይኑ ኣውራ ክኸውን ዝደሊ ሰብ የለን ዝበለፀ ክኸውን ዝደሊ ሰብ የለን ብሉፅ ፍልጠት ክርስቶስ ኣተኩሮና ኣገልግሎትና ንባር ኣብ ካልኣይ ትኻ መጋቢነት ሓሳብ ኣምላኽ ኣተኩሮናን ኣገልግሎትናን ኩሉ ግዜ ንገብሮ ኣብ ኩሉ ንገብሮ ኣብታ ማሕበር ካብ ንእሽቶ ክሳብ ዓብዪ ንገብሮ ምንቅስቃሳትና ጫሕጨርባሓትና ብምሉኡ ማለት እዩ ኤቭሪ ሚኒስትሪ ካብ ቃል ድዩ ካብ ካል ድዩ ኩሉ ዓይነት ጫሕጨርባሕ ንገብሮ ዘበለ ኩሉ ዋላ ንእሽቶ ድምፂ ንገብሮ ነገር ኢን ደ ቸርች ሃስ ቱ ቢ እቲ ካብ ሰንተር ዝገብረሉ መጋቢነት ኣምላኽ ክኾን ኣሎ ወይ ከዓ ሓሳብ ኣምላኽ ምኽሪ ኣምላኽ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ 1 ካብ 3 ክሳብ 4 እቲ ናብ መቄዶንያ ክኸይድ ከለኹ ገሊኦም ካልእ ምህሮ ከይምህሩ ወይስ ናብ ፅዋይ መወዳእታ ናብ ዘይብሉ ቁፅሮ ወለዶታት ከየድህቡ ክትእዝዝ እዚ ኣብ ክንድቲ መጋቢነት ኣምላኽ እሙን ምዃንሲ ዝበዝሕ ክትዕ የምፅእ እሞ ኣብ ኤፌሶን ክትቅመጥ ከም ዝመዓድኩኻ ሕጂ እውን ከምኡ ብለካ ኣሎ ኮይኑ ኣይዓረፈትን ናይ ኤፌሶን ማሕበር ካሊእ ምህሮ ነይሩ ካሊእ ምህሮ እንታይ ይመስለኩም ኣሽማት የውፅኡ እዮም ሃዋርያት ባይዘወይ ነክኔም ምውፃእ ሳጓ ምውፃእ ይኽእሉ እዮም ሃዋርያት ኣብዚ ሕጂ እንታይ ኢሎሞ ካሊእ ምህሮ ኣብ ጢሞቴዎስ ኣብ ኤፌሶን ከዓ ትምህርቲ ንፋስ እቲ ንሕዋት ዘይሃንፅ መንፈሳዊ ነገር ናይ ክርስቶስ ነገር ሪሊዝ ዘይገብር ናብታ ማሕበር any kind of interaction ካሊእ ምህሮ ወይ ትምህርቲ ንፋስ ይብሎ ሕጂ ዝብ ዘሎ ካሊእ ምህሮ ዝብሎ ዘሎ እንታይ እዩ ፅውፅዋይ መወዳእታ ዘይብሉ ፅውፅዋይ ቁፅሩ ወለዶ መወዳእታ ናብ ዝብል ቁፅሩ ወለዶታት ከየድህቡ ክትእዘዝ እዚ ኣብ ክንዲ መጋቢነት ኣምላኽ እቲ ብእምነት ዝኾነ መጋቢነት ኣምላኽ ምክንያቱ ብዛዕባ ሕጊ እዮም ዝምህሩ እቲ ቁፅሩ ወለዶታትን እቲ ፅውፅዋይን እቲ ብሉይ ኪዳን ዘሎ ስርዓታት ኣብ ትግርኛ እምነት ኣይተወላ ነበር መጋቢነት ኣምላኽ ወይ ከዓ ናይ ኣምላኽ ምኽሪ ናይ ኣምላኽ ጎል ናይ ኣምላኽ ሓሳብ ኣብ ሓድሽ ኪዳን ሲ እምነት እዩ ዝብል ዘሎ እምነት እዩ እምበር ስርዓታት ኣይኮነን ዘይተደለየ ዛንታ ዘይተደለየ ሕጊ ዘይተደለየ ፅውፅዋይ ዘይተደለየ ቁፅሩ ወለዶ
ናይ ስርዓታት ናይ ብሉይ ኪዳን እዚ ነቲ ብእምነት ዝኾነ ናይ ሓድሽ ኪዳን መጋቢነት ኣምላኽ ምስኡ ዘይከይድ ስለ ዝኾነ ነዚ ነገር እዚ ከተዕሪ ኣብ ኤፌሶን ደጊምካ ፅናሕ ኢሉ ኣይትንቀሳቐስ ምክንያቱ እዚኦም ጠጠው ክብሎ እዚ ካልእ ምህሮ እዩ እዚ ኣንጻር ወንጌል እዩ ኣብ ቤት ኣምላኽ እምነት እዩ ዘሎ ኣብ ማእኸል ኣሕዋት እምነት እዩ ትቸይን ሶርስ ናይ ኩሉ ረሊዝ ዝኸውን ፀጋታትና መጋቢነት ኣምላኽ ናይ ሓድሽ ኪዳን እምነት ስለዚ ካብቲ ብእምነት ዝኾነ መጋቢነት ኣምላኽቲ ወፂኡስ ክትዕ ዘምፅእ ስለ ዝኾነ ኣብ ክትዕ መጋቢነት የለን ምፍርራስ እዩ ዘሎ እቲ ቶን ንባዕሉ እቲ ኣቲቲድ ንባዕሉ ሮንግ እዚኦም ነቂሎም መፂኦም እቲ ብሉይ ኪዳን ናይ ኣቦታቶም ክሰርዑ ዝደልዩ ሰባት እዮም ኣብዚ ዘመንና ከዓ ናይ ገዛእ ርእሶም ነገር ክተኽሉ ዝደልዩ እዮም ኣካታዒ ነገራት ምስ ሕውነት ምስ ሓድነት ምስ ውህደት ዝፃረር ነገር ሒዞም መፅኹ እዚ ኣብኡ ነቲ ብእምነት ዝኾነ መጋቤት ኣምላኽ ዝፃረር ካሊእ ምህሮ እዩ ሕጂ ኩሉ ግዜ ተኣድህቦና ምንታይ ክኸውን ኣሎ ብእምነት ዝኸውን ነገር ነቲ ናይ ሓድሽ ኪዳን centrality faith is the center of the New Testament the means for the release of the grace of God is faith ሓደ ሓሳብ ምዃን ከም ሳልሰይቲ ከዓ ሰብ ፊልፒ ኣብ ምዕራፍ 2 ቁፅሪ 2 ብሓንቲ ሓሳብ ብምዃንኩም ብሓንቲ ፍቕሪ ብምህላውኩም ብሓንቲ ነፍሲ ምዃንኩም ሓደ ምሕሳብኩም ሓጎሰይ መልኡ ኢልዎ እዚ ሕጂ ምሕፅ እንታይ እያ ሕጂ ቁሩብ ሽግር ነይራቶም ማለት እዩ ሰብ ፊልፕ እንታይ ኢልዎም ብሓንቲ ሓሳብ ሓሳብ ከዓ እንታይ እያ ብሉፅ ፍልጠት ክርስቶስ ብሉፅ ፍልጠት ክርስቶስ ማለት ምልምማድ experience of Christ بمنفس قدس ማለት بحنت حساب بمخانكم بحنت فقري ريغم حنت فقري لو مالو حنت فقر ማለት ታማለት ይመስለኩም ኣብታፍ ናይ ፊሊፕ ማሕበር ንገሊኡ ሰብ ጽቡቕ ገይሮም ይፈትዎ ንገሊኡ ሰብ ገርካ ከም ሻሙ ይፈትዎ ንገሊኡ ሰብ ከዓ ኣይፈትዎ ደረጃታት ዘለዎ ኣዚኻ ትፈትዎም ንገሊኦም ከዓ just you like them ንገሊኦም ከዓ ኣይትፈትዎምን ኣብቲ ማሕበር ኮይ ኣብዚኣ ግን እንታይ ምዕደም ኣሎ ብሓንቲ ፍቕሪ ነቲ ሓደ ዝሃብካዮ ፍቕርስ እታ ፍቕርስ ሓንቲ እያ ክርስቶስ ኣብ ልብና ዘላ ፍቕሪ ፍቕሪ ኣምላኽ ኣብ ልብና ፈሲሳ እያ ንሕዋት እንልግሰሎም ፍቕሪ ኣብታ ሎካል ቸርች ሓንቲ እያ እታ ፍቕሪ ክርስቶስ እዩ እቲ ፍቕሪ so the love of Christ ፍቕሪ ክርስቶስ ንኩሉ ሰብ ብማዕረ ክንመቕሎ ኣለና ካብ ልብና ዝፈሰሰት ፍቕሪ ኣምላኽ ናይ ክርስቶስ ፍቕሪ እያ so Christ is love ኣብ ልብና ዘሎ ስለዚ ንሕዋትና ብማዕረ ክንመቕሎም ኣለና እታ ፍቕሪ ሓንቲ እያ ይብሎም ኣለዉ ብሓንቲ ፍቕሪ ብምህላውኩም በቃ ነቲ ሓደንሲ ዋላ ዝኾነ ይግበርካ እታ ፍቕሪ ክርስቶስ ግን ብማዕረ ክትቦም ኣለካ ንኩሉ ማዕረ ተደኣ ዘይኮይና እታ ክትገብር ኣለካ ዲፐንደንሲ ኣብ ጎይታ ክትውከል ኣለካ ሎርድ ማዕረ ገይረ ከፍቅሮም ኣይከኣልኩን ንእከለን I need grace I need you I have this problem equally ከፍቅሮም ኣይከኣልኩን ንእከለን ኣሕዋት ናይ እከለት ዛይድ ኣላ ነታ ማሕበርካ ጽቡቕ ኣይኮነን ይፈላለ ኣለኹ ማለት ዲቪዥን ማለት ንምህናፅ ስጋ ክርስቶስ ዝጠቅም ኣይኮነን ንዕረፍቲ እታ ማሕበር ኣይጠቅምን ንዓይውን እንጆ ኣይገብርን ነቶም ኣሕዋትካ ክጎድኦም እየ ጽቡቕ ገይረ ፈልየ ዘፍቀርክዎ ዕዛዝ ፍቕሪ ዘርእዮ ዘለኹ ነቲ ዕዛዝ ፍቕሪ ዘይረኣኽዎ ሓው እጎድኦ ኣለኹ ስለዚ ይሃንፅ የለኹን የፍርሳ ኣለኹ ነታ ማሕበር ውህደት ናይታ ማሕበርካ የረባላሽዎ ኣለኹ ሎርድ ሄልፕ ሚ I have this problem you confess it ኣብዚ ሾርት ካሚን ኣለኒ ሕፅረት ኣለኒ ኣብዚ ማዕረ ጌርካ ንእከለን ናይ እከለት ሓፅረን ኣላ ከፍቅሮም so I need grace honestly I need grace ሕፅረት ኣላትን እዚኣ ጎይታ ትብሎ honestly and it comes እንታይ ይብሎም ኣሎ ብሓንቲ ፍቕሪ ብምህላውኩም ብሓንቲ ሓሳብ ኣለኹም ኣይኮኑ ዝብሎም ዘሎ ሰብ ፊልፒ ከምኡ የብሎም ብሓንቲ ፍቕሪ ብምህላውኩም ብሓንቲ ነፍሲ ኮይንኩም ሓደ ብምሕሳብኩም እንታይ ክትገብሩኒ ብሓደ ነፍሲ ኮይንኩም ሓደ ብምሕሳብኩም ሓጎሰይ መልኡ ይብሎም ኣሎ ይሓቶም እዩ ዘሎ ሓንቲ ፍቕሪ ክኾኑ ይሓቶም ኣሎ ሓደ ነፍሲ ክኾኑ ይሓቶም ኣሎ ሓደ ሓሳብ ክሓስቡ ይሓቶም ኣሎ እዚ ብምግባሮም ከዓ ሓጎሱ ክምልኡ ይሓቶም ኣሎ ሓጎሰይ መልኡ እዚ ብምግባር ኣርእዩን እዚ
معرف قروهم نحوا أريني حانت حساب حسابه أريني زي إذا اسمعوني بزا حقو سيمرلو إلهم you know why بمعرف 4 تغزفلته شقركم زنورة ما بايكم تريهم حجي خلتا تشرش مفلاي قال ملي زو خال سخيلو لا لا عبدان دينسو إلنا هنا فتيمكا يا تراينا بحواريات كزي تفتنا مسو عبداني لا لي ولا حنتي يبلون بتعقست أملاخ كقلقل يخونو أفرد خرصاص قن كمال لغز خيل يلن بيت أملاخ أفريسكا خمس بحال يلن every city أب نفسه كفت كان مازول روش حسو just extreme أفتا local church قن كل تحوات أي ترى يقاتميو كومسي مخنياتو أم مسرح بروسس ينازلنا قاچو تخيل تقارار تخيل قالات ون كمزن كتبهال تخيل يخا بات قلتفكا أبزيا نتا هودت محبر ربشنا كمزيا بمبارين أكنه ولا تا محبر يتفلت እቲ how comfortable እንተዘይጌርካ ኣብቲ ቤተ ክርስቲያን you're not building in the church you are destroying so building ministering Christ in the church is ምግልጋል ንክርስቶስ ነብሲ ወከፍ ሓው ብኣይ ምክንያት እንታይ ኮይኑ ክሓድር ሓጊቡ ክሓድር ተሓጒሱ ክራይስት ታይሎም ኣሎ ክልተ ኣሕዋት ዘይተሰማምዓ ነይረን እዩ ምዕራፍ 4 ቁፅሪ 2 ሓሳበን ብጎይታ ሓደ ሓንቲ ክትከውን ንየሁድያ እምዕድ ንስንጥቄ እውን እምዕድ ኣለኹ ምክንያቱ እዘን ኣሕዋት እዚኣተን በበይና ሓሳብ ኣለዎ ሓሳብ ኣምላኽ ኣይኮነን ዘለዎም እቲ ኦፒንየን ናተን በበይኑ እዩ ኣናዘር ቲንኪንግ በይኑ ዝኾነ ሓሳብ ካብ ሓሳብ ኣምላኽ ወፃኢ ናይ ገዛእ ርእስኻ ሓሳብ ናይ ገዛእ ርእስኻ ኦፒንዮን ዘይክወሃድ ይኽእል እዩ ምስካል እዘን ክልተ ኣሕዋት ነቲ ማሕበር ዕረፍቲ ክህብ ኣይክእልን እዩ እንታይ ኢሉ ኣሎ ቤት ማእሰርቲ ኮይኑ ጳውሎስ ሓሳበን ብጎይታ እንታይ ክኸውን ሓንቲ ክትከውን ስለዚ ክልተ በበይኑ ሓሳባት ኦፒንዮን ኣይኮነን ዘድሊ ሓሳብ ክርስቶስ ምክንያቱ ሓሳብ ብምንታይ ኢልዎ ኣሎ ምክንያቱ ተዘይምርድን ተን ኣሕዋት ብዛዕባ ናይ ርእሰን ሓሳብ እዩ ናይ ርእሰን ድላይ እዩ ናይ ርእሰን ኣምቢሽን እዩ ናይ ርእሰን ባህጊ እዩ ናይ ርእሰን ፐርሶናሊቲ እዩ ዝፈላለየን እምበር ሓሳብ ጎይታ ኣይኮነን በየን ንፈልጥ ሓሳበን ብጎይታ ሓንቲ ክትከውን እዩ ዝብል ዘሎ በበይኑ ዝኾነ ሓሳበን ናይ ባዕለን እምበር ናይ ጎይታ ኣይነበረን ሓሳበን ሓንቲ ክትከውን እንተኮይና ብምንታይ እዩ ኦፒንዮን ናይቲ ሓንቲ ስለተቐበለት ሓንቲ ይኮነን እቲ ኦፒንዮን ናይ ክልቲአን ጠጠው ክብል ኣለዎ እቲ ናይ ግለን ሓሳባት ጠጠው ይክብል ዘሎ እንታይ ደኣ ኮነ ሓሳበን ብመን ብጎይታ ነናይ ገዛ ርእሰን ኦፒንዮን ሓሳብ ድሮፕ ክገብሩ ኣለዎ ብጎይታ ግን እንታይ ክኾና ሓሳበን ብጎይታ ሓንቲ ክትከውን ስለዚ ብሉፅ ፍልጠት ክርስቶስ ዘድልየኒ ልምምድ ናይ ጎይታ ኣክንዲ ልምምድ ገዛእ ርእስና ልምምድ ባህግታትና ኣለኒ ድዩ ተፋድሶን ርብዕን قصل عليك قصل اوكي 15 دقيقة الله قصل ثانك يو اوكي እቺ ሲምፕል ኤግዛምፕል እዚ ዓብዪ ቴዎሎጂ ኮነ በቃ ኮምፕሊኬት ኣይገብሮን እዮም ሃዋርያት ኩሉ መልእኽትታቶም ኣብቲ ሓንቲ ሎካል ቸርሲ ከመይ ኢሎም ተዋሂዶም ጥዑም መነባብሮ ይነብሩ ኣሕዋት ሕጉሳት ኮይኖም ይነብሩ ዝተሃናነፁ እቲ መተሃናነፂኦም ከዓ ናይ ጎይታ ኦፒንዮን ዘይኮነ ምክንያቱ ኦፒንዮን ተሎ ምግጫው ኣሎ ምክንያቱ ኦፒንዮን ናይ ሰብ ናይቲ ሓደ ዝበለፀ ክመስሎ እዩ ናይቲ ሓደ ዝበለፀ ክመስሎ እዩ ገሊኦም ሰባት ናይቲ ሓደ ክድግፉ እዮም ገሊኦም ናይቲ ሓደ ክድግፉ ኦፒንዮን እዩ ስለዚ ናይ ዘን ክልተ ኣሕዋት ሓሳበን ብጎይታ እያ ትብል ዘላ እዚ ናይ ርእሰን ነርቲ ሓሳብ ኣብዚ ሕጂ ግዜ ኣነ ከምዚ ከገልግል ደልየ ይብሉ ናትካ ሓሳብ እዩ ንሱ ናይ ጎይታ ይኮነ ነታ ማሕበር ዘፍርሳ ተዳ ኮይኑ ናትካ ሓሳብ እዩ ሓሳብካ ብጎይታ ሓደ ይኹን ምስታ ማሕበር መንፈሳዊ ነገር ምጉልባብ ነተናትና ሓሳባት ከምኡ ልማድ ኣሎ ብዘንም እዚ ብመንፈሳዊ ቃላት ጌርካ ነቲ ናይ ገዛእ ርእስኻ ሓሳብ ምሽፋን ኣሎ ንውህደት ተማሕበር ዘይከውን ተዳ ኮይኑ ግን ዲሰርኒትን መንፈስ ምልላይ መንፈስ ኣየድልዮ ንውህደትን ንሓጎስን ንዕቤትን ተማሕበር ንሓድነት ተማሕበር ንውህደት ተማሕበር ዘይከውን እንተኮይኑ ኢትስ ሮንግ በበይኑ ሓሳብ ኣንጻርቲ መጋቢነት ኣምላኽ ኣንጻር ውህደት ተማሕበር ስለዚ
حدا حسب ممعبال نسخة بلوص فلتات كريستوس كلايتي لوهات كريستوس لوهات ما كريستوس زي أخا فيليب حدا شمون تأذلا بلوهات كريستوس يسوس نخلاتكم كما جيري خمزنا فوقكم أملاك مسكري بلاد أولس لو واحد تدا خينو من الواش نتم بقرب از فلطم سبات كل هالو يخيل يخو كم باولوس تجيروا تعلوهات ناي كريستوس تدا خينا قد نخلهم بمعري أزلوا هالو وهنا تايلو هالو أنت بي تايله حسابين بكريستوس بقويتا حد خوني لو مش حسابين بقويتا بقويتا تبلي أدلايت أبزي أخا بلوهات كريستوس بلوهات يا ابن لوهات ناتو نقول بمعرخ خسرف هيك لاني املاح يكون مرجع أبزي أجن بلوهات كريستوس يسوس نخلهم كما جرى نخلكم نخلاتكم ريهم لوهات كريستوس لزغنا تايلو نخلاتكم يلو لوهاتو تتخون قلنا نكلم مخنا نخلو معري جرى يلو هالو نخلو جانا قصلو نو أو عدنا زرار بالو كلنسي ودي قان تصنحات نمن مرعى الكاز بهال زيادة فقر خا زيادة لوهات كاس نمن كم تري تحت تلايا كلنا ودي قان تزغرقز نكلم العالكو يبلو انتاك قولس إلهم يوم كم زفتوه كم زلوه هلو نتسب قولس إلهم يوم نتخالق إن يكون لكم زلوه يفلتون فقرهم لو هاتهم نتخالق قولس إلكات تزرب زربايا افتح حبرة تسبنا أما قد ودي قات تزرقاس نكلم العالكو يبلو إذن هاي سبين هاي قدر قالوس قن بلوهات كريستوس يسوس إلو نخلاتكم كما جرى كم زنافقكم أملاح مسكرين يمسكر له وقيتهم هنياتو لوهاتو بلوهات كريستوس انديز بزلو ما حسب لوهاتو بلوهات كريستوس خوينو قيتاو يمسكر له نخلهم بمعرة ينافقهم كم خنا معبلي بتشرش تارجت أقول بلوت من بتكسيانسي من محدار يكون بقى سقيلو administration عينة سقيلو خمسة إن شاء الله بيروقراسي بتكريستيان ببيروقراسي كونن زكاي بقى حونته simple هذا عصب زي حاوين ودا حفتين نيروم زي أجي تحاوي مزيو ينقرني أفت محبر من ساعات نطف كينو سي حجبت جزا مزيوس بتقالات نايتي علال كعلنا خلت علال تجرنيوس كم زناي محبر من ساعات كويني الوقت جزا كمزي ودعو قال لنا بلي زارب ما فاميلي سي خو مزح إلكا نصح وين كأخذ زاربنا سألك فتح إلكا لك از مسألة قالات قللت ناي بيتسب ناي سدرابي ناي فاميلي قالات فات زارب بقى حبيت قالات خمس ناي كادرات زاربو كم يرخع لهم جميرو حديث هو مثلا ني شغل اخاي تينيجر نير با سنة سرعات كبركم غير كاي زارو الناس كذا علالنا يتبلاش ورنا يلمو قالات نص زي تقوم اللبزو احنا نصح وين خمس زارو نلمبر كم قالات والا توم ازيوم قلل تقالات بجزات لايكا ناي بقى قلل كوينكا بروفيشنال يتزارب نيخا اب جزا خمس دق خمس حوات كم ولد خاص بروفيشنال يتزارب نيخا بقى اب دق زارب كاي تبجزات تزاربو فوكس قبل لك يخيل يخوني بدك اب جزا خا نسيو مسرك خا مسدرا خا مسولد خا تزاربو قلينا حنقاقه قلينا يقل سقيلو ستايل ناي جزا خال كوميونيكيشن خال قالاتي ناي فقري ناي نفسها تحل يدليكاني بروفيشنال كتكون يدليكاني حدا بعل مويا ويك حدا خوينك ختقل خترى يدليكاني قللت ناش تقالات نتقول على خمسة أفكار تزاربو تدليخا كمتي بقى الناس خوينك قال له بقى اختار أما حبر you don't have to be professional هيدا تي لوهات بهال نجر لوهات كريسوس نخلهم كم يجرى كم زحف كركم أملاك مسكرين حجي بيتا كريستيان ببيروقراسي كونوا زكاين بيروقراسي بقى سؤال خمسي نايم محدار توارد عينات كوينس سيستم تفطيرو السيستم نت بيتا كريستيان راني قبل كم زي هيوت يقولون organizational ስለዝኸውን ቢሮክራቲክ ስለዝኸውን السيستم ممبر فانكشنز قبل زلو هيوان سبات يكونوا مقرت يلا دروب يزخون
مانجمنت يكون ديفلوب نقبل تايدا حونت متأممان تراست أو حد حد لوهات مدنقات مزمور داويت مرة 16 3 أم مدر زلو قدسان نساتهم كبراتهم بهاجي كله أباتاتهم يزلو بالكو أم مدر زلو قدسان نساتهم تايم كبراتهم بهاجي كله أباتاتهم يزلو بالكو أمنت أحوات معرة خبرت الله بيتروس مش كميلو كم تاناتنا زخبرتا امنت التمقلكم يلو قدسان كبراتهم تتولد له منفس السوت نايقويتا منفس لزغنا تا هيوات كريستوس حنت التمقلت هيوات كريستوس نسا كريستوس لزغنا هيوات ناي كلهم كبرات هيواتهم حدي كبراتهم قدسان بمعرة درجة يلنا بيت كريستيان رانك يلا كلاس بحال يلا تايدا تم قدسان كله تمسي أمدر زلو يلومكم قدسان نساتهم كبراتهم أمدر زلو باهجي كله أباتاتهم يو بالكو يبو سلازم بمعرة مرأي كلهم كبرات يا محوات نتحدى بتمرتي تخبره واحدة تمرتي نتحدى أي تقول بمنبابرو بتحستو أي تخبره نتي منباب زيهم كلهم نايدقيو أبز مدرس ترفون بيرسونال نجار نايدقيو أما حبر تقولتي تو ما يموت إنهم زيهم دكتور كينكا أفتح أفدرجة ترف تا دكتورنا إنجنير أفتح أفدرجة ترف جنزب أفتح أفدرجة ميت ما حبر كلمة تاوكا يسترف حاو منفس كلش حسكا خاتاتو بتخبور قويتا حسكا خاتاتو ناي كلاتك قويتا حسكا خاتاتو منفس قويتا على قويتا حسكا خاتاتو تحستا خالص إفتا محبر ناي كلاتك share Christ share grace personality كون سأجا خاونا يكون yourself السخائخة تدليانا تا محبر لعلو خل السخاسي جانيون مخان جانيون ما يبحق سب ما يبحق حب مخان ايوه قولوسي 3:13 مبارسي كم حريات أملاخ قدسانن فقراتهم كينكم محرات اللبن لوهاتن تحتنا عقلن تعقستن لباسو حد خابان تايلو الله لوهات نخلهم بمعارات لوها الله كلا خقات ما خلت حدا كلتا السبات تباولا اللي شقر دحر اللهم شقروا تلو يفرحوا يجنقوا قلن تلو بمعرف الدنقص الله مالكا بمعبد لوهات كترية مالكا انا تفقري حانت فقري لنا انا عنتبي بحانت فقري بمهلاكم يلون بمعرة مكان كريستوسي بمعرة شير قبرو نفسه كفشه فكر تخوينه بمعرة فكر لوهات كنريه تخوينا بمعرة لوهات كنريه ونخلهم آمن تفتح لوكال شيش نازلو معرة لوهات إزي بحد اللي تزمز أيكونن we have to be honest إزي تارجتنا إن نزارب زلنا بزجم تاجن نسوق نتاين دخون خيدالو دعبه مكرساس كربح بأخر كابي لبقالش كربح مالك جين كجبره دايلي جين مقبل ده معبل زخيد نجاري خنقسقس يزد الله زلو رأي خنقبره يزد الله زلو علامة خنقبره يزد الله زلو أما نابو خنبتصح أشوف خنقبره نداوسخنا خنكيد كاب عمي لبزبن كنحايش كاب لبزبن نعمتها خنحايش كاب نعمتها دحراين دعمتها كمان دي أتقالك نكبر قويتا كم مستيات إندان صبارقنا يو كم منفس قويتا كاب كبري ناب كبري فاينالي نام مثل أرأي إن الوقت تاقو حجين تايو نداوسخ زخيد كاب كبري ناب كبري ultimately نام مثل أرأيا كرسوس إن الوقت إنا حجين تاي داخون خيد رحيو ندا معبالة خيد زي حانت عينة فقري نخلو بمعرة ندا معبالة كيد أنا عينة لوهات كرسوس ناقلنا لوهات ناي كرسوس لوهات حونتاوي كريستوساوي حونتاوي لوهات بمعرف المقلة كل سبسي باللونجنس كسمعه أدلو خي سمعه that's why كوفتم قبر حواريات بتمعدال نغيرا خون كله تقوسينا زبل كومبلين مساقات أمي دحاب نزنقز سرع شبات فو حاري خلو منفس اللوم يمتون سبات دحاري وو منفس اللوم مخنياتون تايز قبر منفس اللوم أدلو أي قبرني فير زخون نجار قبري ابن حواتهم بمعرة معرة لوهات معرة شير معرة مكليت قلنا عز بهال أي قبروني Christ is all
and in all ክርስቶስ كلن أب كلن نفس وكف سب equally ክርስቶስ كنمقلو نأحواتنا يدلينا سقاتاتنا نخل سبسي بمعري كمكالت بتقام كله تالي أفليمون حاري شو عاته أتحويه ولا تقالات تقرينيا ختعم أتحويه لبوتم قدسان بأخاص لزقة سنة من نبابرو نايتا محبر يزحج نايتا محبر من نبابرو أتحويه لبوتم قدسان بأخاص لزقة سنة بتافقر خا بزح حاقوسن هدأة رخيبة بزعباتي أم قحي كوينيز ولدكو ودي أونسيموس اللي منك له نسو قدم يتقمكان حجي قنا ناخان ناين يتقمنا أيو أمو نباخا ملي سيالله كم لبي غيركا تقبل له وغوي أتحويه أنا خابخا بغويتا التغم بكرسوس من اللبي أقسن الليل زيوم نايلو هات كالاتي ጳውሎስ ንኦኖሲሞስ ብወንጌል ዝወለዶ እዚ ሓልየሉ እዩ ፍቅሮ እዩ ይድንግፀሉ እዩ ለውሃት ኣለዎ ብልዕሊ ክቱር ለውሃት ኣለዎ እቲ ለውሃቱ ግን ካብ ኩሎም ኣመንቲ ለውሃት ክረክብ ደልይዎ ስለዚ ንፊልሞን እንታይ ይብሎ ኣሎ ከምቲ ኣነ ነቲ ንኦኖሲሞስ ከምቲ ኣነ ዘለና ለውሃት ኣብኡ ንስኻ እውን ከምኡ ዓይነት ለውሃት ኣርእዮ እዩ ዝብሎ ዘሎ እዚ ሓውዚ ካብ ጳውሎስ ጥራሕ ለውሃት ክቕበል የብሉን ካብ ኩሎም ኣሕዋት ማዕረ ለውሃት ክረክብ ይደሊ ማዕረ ትሪትመንት ካብ ኩሎም ክመፅኦ ይደሊ ኣለዎ ዝሓልየለይስ ጳውሎስ ጥራሕ እዩ ክብል የብሉን ኩሎም ክሓልይሉ ኣለዎም ስለዚ ጳውሎስ ልቡ ናብ መን ሼር ይገብር ኣሎ ናብ ፊሊሞን ኣተሓወየ ልቡቶም ቅዱሳን በኣኻ ስለ ዝቐሰነ በታ ፍቕርኻ ብዙሕ ሓጎስን ህድኣትን ረኺበ እየ ንሕዋት ስለ ዘፍቀሮም እዩ ካልእ ኣይኮነን ብዛዕባ እቲ ኣብ መቑሐይ ኮይነ ዝወለድኮ ወደይ ኦነሲሞስ እልምነካ ኣለዎ ንሱ ቀደም ኣይጠቕመካን ሕጂ ግን ንኣኻን ንኣይን ይጠቕመና እዩ እሞ ናባኻ መሊሰ ኣለኹ ከም ልበይ ጌርካ ተቐበሎ ኢሉ ለውሃት ኣርእዮ ለውሃት ክርስቶስ ኣርእዮ እዋ ኣተሓወየ ኣነ ካባኻ ብጎይታ እጠቐም ኣነ ብጎይታ እጠቐም ዝብሎ ዘሎ ብኣኻስ ይዕረፍ ብኣኻስ ክሕጎስ ይደሊ ኣለኹ ሕጉሰኒ ኣቕስነኒ ኣዕግበኒ ማለት እዩ ኣነ ብጎይታ ብኣኻ እጠቐም ብክርስቶስ ንልበይ ኣቕስነለይ ለውሃት ብምርኣይ ነዚ ሓውዚ ልበይ ኣቕስነለይ ሕጂ ኣብ ሐዋርያት ለውሃት ምርኣይ ለውሃት ሱቓል ለውሃት ክርስቶስ ብለውሃት ክርስቶስ ንኩሎም ቅዱሳን ከመይ ገይረ ከም ዝናፍቐኩም እታ ለውሃት ንፊሊሞን ከዓ ለውሃት ከሪኦ ንኦኖሲሞስ ንልቡ ከመይ ገይሩ ይዛረበሎ ኣተሓወየ ኢሉ ጸጋ ይመቕሎ ኣሎ ሓወየ መንፈስ ዝመልኦ ጸጋ እዩ መንፈስ ዝመልኦ ዘረባ እዩ መንፈስ ዝመልኦ ቃል ክርስቶስ ኮንቴይን ዝገበረ ቃል ኢምፕቲ ቃል ኣይኮነን ጥሩሑ ቃል ኣይኮነን ዘረባ ሐዋርያት ኢምፕቲ ይኮነን ናባኹም ክንኣቱ ከለና እቲ ዘረባና ዘረባ ጥራይ ኣይነበረን መንፈስን ሓይልን ሙሉእ ርድኢትን ዝፀዓነ ዳኣ እምበር ዘረባ ጥራሕ ኣይነበረን ሩሕ ዘረባ ኣይነበረን እንታይ ዳ ጸጋ ዝመልኦ ሂወት ዝመልኦ እቲ ፅዕነት ኣብቲ ዘረባና ተፃዕነ ነገር ኣሎ መንፈስን ሓይልን ሙሉእ ርድኢትን ዝፀዓነ እዩ ጸጋ ዝፀዓነ እዩ ክርስቶስ ዝፀዓነ እዩ ዘረባና ኢምፕቲ ይኮነን ከይዱ ሂወት ዝህብ ምርዳእ ምስትውዓል ዝህብ ሓይሊ ዝህብ እዩ ዘረባና እዩ ዘሎ ስለዚ ዘረባ ጳውሎስ ኣተሓወየ ክብል ከሎ ኣብዚ ሕውነት ውልድነት ኣሎ መንፈስ ኣሎ መንፈስ ሕውነት ኣሎ መንፈስ ውልድነት ኣሎ ኣብዚ ሓወየ ዝብል ቃል ልብቶም ቅዱሳን ኣቕሲንካ ኢኻ ኢልዎ ሪሊዝ እዩ ዝገብሮ ዘሎ እቲ ለውሃት ከም ልበይ ጌርካ ተቐበሎ ስለዚ ንካልኦት ኣሕዋት ኣብዚ ዘመን እዚ ሰባት ካብን ናብን ክቕይሩ ከለዎ ዓዲ ቤተክርስትያናት ከማን ኮሚኒኬት ኣይገብራን ከም ዝበለ ሓውሊ እሞ ብለውሃት ተቐበልዎ ከምዚ ዓይነት ሓዊ እሞ ከምዚ ጌርኩም ተቐበልዎ ለውሃት ክረክብ በቲ ከዓ መጋቢነት ክረክብ ከይብህርር ከይጋየሽ ኮሚኒኬት ኣይገብራን ማሕበራት ምክንያቱ እዚ ኣርኖት ኣይደንቲካል መዓት ህውከት ዲቪዥን ዘለዎ ሓደ ሓሳብ ዘይመፃ ስለ ዝኾነ ካብን ናብን ኣመንቲ ከተማታት ክቅይሩ ከለዉ ኣይስነዩን እዮም ኣይማዕበለን እዚ the churches must be identical in different cities identical churches በየናይ ሓደ ነፍሲ
هذا حسب معبل كله زي زخم أولش هكالو بوتا خوينو نتنا كالو زخير زلا حاو كم لبي جيركا تقبل له لو هات رأيه لا سلازي هذا حسب مخان من بابرونا أزيو طعمي قبرو تونتنا كل طعمي قبرو مو بس نجرزي أنقدنا أقالبنا هذا حسب بلوس فلتات كرسوس كنتاكر لو هات كرسوس كا كان رأي زين كستأنا لهم هذا نفسه كنكون هذا حسب كنحسب هذا دلاي مالتي هذا حسب هذا بحقي خلونا هذا أنقدو خلونا هذا دلاي خلونا تدلاي حسب ناسين تاي بلوس فلتات كرسوس to experience Christ by the Holy Spirit to enjoy Christ خنمطرنا تشرف كرسوس أفتي قل لي هوتنا مسغانا تمحبر كون ما هو يتبارككم